ماڻهو توهان کي ڏسن پيا انهن جي دل روح خوش پي ٿئي. ها بلڪل. اهو ئي ته ڪم آهي اسان جو ماڻهن کي خوش ڪرڻ هنن کي سڪون ڏيڻ. ۽ جڏهن شوز وغيره ۾ ويندا آهيو وڌيڪ ڪري توهان چيو ته توهان انٽيريئر ۾ ئي گهڻا شوز وغيره هي ڪندا آهيو. شهر ۾ به ۽ ٻهراڙي ۾ به شهرن ۾ به تقريبن گهڻا ٿيندا آهن. پين وڌيڪ ٻار آهن ڪير ڪهڙي قسم جا؟ ٻهراڙي ۾ گهڻو جنون آهي منهنجو. اڇا. ها شهر ۾ به تمام گهڻا آهن. شهر ۾ به الاهي آهن ٻهراڙي ۾ اڃا معنيٰ وڌيڪ هوندا آهن. اهي جنون جي حد تائين معنيٰ پيار ڪندا آهن. شهر ۾ معنيٰ به تمام گهڻو پيار ڪندا آهن. هي واحد آرٽسٽ آهيان جنهن کي ٻهراڙي کان وٺي يونيورسٽي تائين مون کي ٻڌو ويندو آهي. ۽ توهان کي وڌيڪ ينگسٽر ڇوڪرا ينگ ينگ گهڻو پسند ڪندا آهن تمام اسان جا جيڪي برگر ڇوڪرا آهن اهي گهڻو پسند ڪندا آهن. ڇوڪرا وڌيڪ پسند ڪندا آهن سانگ تان عاشق عاشق اهو سڄي سڀني جي دل ۾ هڪڙي نه ڪٿي لکيل هوندي آهي هڪڙي شيء. اسان ان کي سولي ڳالهه ڪري ڏيندا آهيون نه هروڀرو غير امين هجي ته شاعري کي سمجهڻ ۾ ٽيم لڳي هي ٿئي هو ٿئي اهو نه هوندو آهي ڪم پنهنجو. چوندا آهن دنيا ۾ اهڙو ڪوئي ڪجهه به شخص ناهي جنهن کي ڪڏهن محبت نه ٿي هجي ۽ توهان هميشه اهو سانگ ڳائيندا آهيو ته ڪڏهن ٿي محبت؟ محبت کان سوا ته ڪجهه به ناهي ظاهري آهي مون محبت ڪئي. منزل ملي؟ نه منزل عشق جي ملندي آهي ته عشق اهو نه هوندو آهي عشق جي منزل نه ملي ته ان عشق جو احترام به هوندو آهي ان عشق جو احساس به هوندو آهي ان عشق جو قدر به هوندو آهي هڪڙو گل آهي ان باغ ۾ بيٺو آهي توهان کي ڏاڍو سٺو لڳندو. توهان ان کي پٽيندؤ، پٽڻ کان پوء خوشبو وٺندؤ، هو سڪي ويندو، توهان اڇلائي ڇڏيندؤ. جيئن عشق حاصل نه ٿئي نه، ان عشق جو مزو پنهنجو هوندو آهي. عشق هڪ دفعو ٿيندو آهي يا بار بار ٿيندو آهي؟ ڪڏهن ڪڏهن اهڙي دليون به هونديون آهن ماڻهن کي، جيڪا هڪڙا ماڻهو هوندا آهن حسن پرست، جيڪي سٺي شيء ڪائي به ڏسندا آهن، انهن کي سٺي لڳندي آهي. پر منهنجي طبيعت ائين ئي رهي آهي ته مون مان به حسن پرست آهيان بلڪل سهڻو ماڻهو مون کي سٺو لڳندو آهي سهڻا ماڻهو سهڻا چهرا سٺا لڳندا آهن مگر عشق محبت جيڪا ٿي هڪڙو دفعو ئي ٿي پوء جنهن سان ٿي هڪڙو دفعو ئي ٿي هڪ دفعو ئي ٿي ها هڪ دفعو ئي ٿي مطلب هڪ دفعو ئي ٿيو ته بس ٿيو ان کان پوء ڪڏهن به نه وري ڪون ٿيو وري ڪبو به نه ٿيندو آهي ڪيو ويندو آهي ٿي ويندو آهي. ۽ توهان کي توهان ڇا چوندو ته مطلب هي ٿي وڃڻ گهرجي ان جي شدت ۾ ايتري هليو وڃي ته انسان جي زندگي آسان ٿي ٿئي يا بعد ۾ مشڪل ٿي ٿي وڃي ڏکيائيون وڌيڪ ڏکيائيون آهن مشڪلاتيون آهن نه نه ٿيڻ گهرجي نه ٿيڻ گهرجي هي تڪليف زده شيء آهي عشق محبت تمام ڏکي شيء آهي ماڻهو الاهي شين کان ڊسٽرب ٿي ٿو وڃي فيملي کان پنهنجن رشتن کان دوستن کان گهڻو پري هليو ٿو وڃي انهي مسئلي ۾. جيڪڏهن توهان جي زندگي تي ڪوئي ڪتاب لکيو وڃي ته ان جو ٽائيٽل ڇا هجي؟ هڪ عاشق هزار صدما. هڪ عاشق هزار صدما. هزار صدما. اهو ان جو ٽائيٽل هجي. سب ٽائيٽل اهو هجي. ٽائيٽل اهو هجي. معنيٰ انهي ۾ سڀ شيون اچي ويون. ها سڀ شيون اچي وينديون. ممتاز صاحب thank you سو مچ توهان پنهنجو قيمتي ٽائيم اسان کي ڏنو ۽ ايتري محبت ڏني يقين مڃو توهان سان ملي ڪري الاهي سٺو لڳو. اهي توهان جون مهربانيون توهان پنهنجو قيمتي ٽيم ڪڍي آيو توهان اسان وٽ آيو اسان جي غريب خاني تي توهان جا به لک احسان الله توهان کي خوش رکي. ۽ ماشاءالله الله سائين توهان کي ايترو نوازيو آهي اسان کي سمجهه ۾ ڳالهه ڪونه پئي آئي ته توهان کي ڪهڙو گفٽ ڏيون پر پوء به هڪڙو ننڍڙو گفٽ منهنجي طرفان ڪي ٽي اين ٽيم جي طرفان توهان جي لاء thank you ان کي قبول ڪيو هي الله الله گفٽ ناهي اسان جي محبت آهي بلڪل بلڪل هي محبت توهان جو هميشه ياد رهندي thank you سو مچ. يادگيريون سنڀال ڪم.